مودېرنىست شائىر ۋە يازغۇچى پەرھات تۇرسۇننىڭ تۈرمىگە تاشلانغانلىقى بىر قانچە يىلدىن بېرى خەلقئارا ئاخباراتلىرىدا خەۋەر قىلىنغان ۋە ئۇنىڭغا ئۆتكەن يىلى شىۋېتسىيە قەلەمكەشلەر جەمئىيىتىنىڭ سۈرگۈندىكى ياكى تۈرمىدىكى يازغۇچىلارغا بېرىلىدىغان توخولوۋسكىي مۇكاپاتىنى تەقدىم قىلغان ئىدى. خىتاي دائىرىلىرى 2017-يىلدىن بۇيان شائىرنىڭ جازا مۇددىتى، جازا ئۆتەۋاتقان لاگېرى ۋە نۆۋەتتىكى سالامەتلىك ئەھۋالى قاتارلىق ئۇنىڭغا ئائىت بارلىق ئۇچۇرلارنى جەمئىيەتتىن سىر تۇتۇپ كېلىۋاتقان ئىدى. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، تۇتقۇندىكى يازغۇچى، شائىرلار ھەققىدە ئېلىپ بېرىلىۋاتقان ئېنىقلاشلىرى داۋامىدا پەرھات تۇرسۇننىڭ ئاتۇشتىكى ئاغۇ تۈرمىسىدە جازا مۇددىتى ئۆتەۋاتقانلىقى ئاشكارىلانغان. كانادا باش مىنىستىرى جانسون ترۇدو دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەكىللىرى بىلەن ئۇچراشتى. 30-يانۋار كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ رەئىسى ئۆمەر قانات ۋە كانادادىكى ئۇيغۇر ھەقلىرىنى ھىمايە قىلىش قۇرۇلۇشىنىڭ باشلىقى مەمەت توختى قاتارلىقلار كانادا باش مىنىستىرى جاستىن ترۇدو، كانادا قاتناش مىنىستىرى ئۆمەر ئالگابىرا ۋە پارلامېنت ئەزاسى سامىر زۇبەير قاتارلىقلار بىلەن كۆرۈشتى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇقى قۇرۇلۇشىنىڭ بىلدۈرۈشىچە، گېرمانىيە ۋە ئامېرىكىدىن كاناداغا بارغان ھەيئەت كانادا ھۆكۈمەت ۋە پارلامېنت ھەيئەتلىرى بىلەن كۆرۈشۈپ، فېۋرال ئېيىدا پارلامېنتتا ئاۋازغا قويۇلىدىغان 6000 ئۇيغۇر كۆچمەنلىرىنى قوبۇل قىلىش لايىھىسىنى ماقۇللاشقا دەۋەت قىلغان. پارلامېنت ئەزاسى سابىر زۇبەير پارلامېنتتىكى ئۇيغۇرلارغا ئالاقىدار خىزمەتلەرنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى بىلدۈردى. ھەپتە ئاخىرىدا چېختا ئۆتكۈزۈلگەن پىرېزىدېنت سايلىمىدا غەلىبە قىلغان پېتېر پاۋلىنىڭ خىتاي بىلەن ئىگىلىك ھوقۇق توقۇنۇشىدا تۇرۇۋاتقان تەيۋەن پىرېزىدېنتى سەي يىڭۋېن بىلەن تېلېفوندا كۆرۈشۈشى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا جىددىيلىك پەيدا قىلدى. خىتاي پاۋېلنىڭ تەيۋەن رەھبىرى بىلەن تېلېفونلىشىشىغا ئېتىراز بىلدۈردى. پاكىستاننىڭ پېشاۋۇر ئۆلكىسىدە پېشىن ۋاقتىدا يۈز بەرگەن مەسچىتتە ئۆزىنى قوشۇپ ھۇجۇم قىلىش ۋەقەسىدە كەم دېگەندە 100 ئادەم قازا قىلدى. 170 ئادەم يارىلاندى. پاكىستان ئاخبارات ئورگانلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، يېقىنقى 10 يىلدىكى ئەڭ قاتتىق ھۇجۇمدا يارىلانغان 170 كىشىنىڭ بەزىلىرىنىڭ ئەھۋالى خەتەرلىك بولۇپ، ھاياتىدىن ئايرىلغانلار كۆپىيىشى مۇمكىن ئىكەن. يەنە بىر تەرەپتىن، پاكىستاننىڭ پېشاۋۇر ئۆلكىسىدە بىر كېمىنىڭ ئۆرۈلۈپ كېتىشى نەتىجىسىدە ھاياتىدىن ئايرىلغان ئوقۇغۇچىلار سانى 51گە يەتتى. گوللاندىيە ھۆكۈمىتى بۇ دۆلەتتىكى تېخنىكا شىركەتلىرى ئىشلەپچىقارغان مىكرو ئۆزەكلەرنىڭ ۋاسىتىچى ئۈچىنچى شىركەتلەرنىڭ رۇسىيەگە ئېكسپورت قىلىنىشىنىڭ ئالدىنى ئېلىشىنى ئۈمىد قىلىدۇ. NOS ئاممىۋى رادىيو ئىستانسىسىنىڭ خەۋىرىگە قارىغاندا، گوللاندىيە تېخنىكا شىركىتى NXP ۋە NXPROغا تەۋە مىكرو ئۆزەكلەر خىتاي شىركەتلىرى تەرىپىدىن ئېكسپورت قىلىنىپ، رۇسىيە قورال-ياراغ شىركەتلىرىگە سېتىلىدۇ. ئامېرىكا ئاۋام پالاتاسىدا كوۋىد 19، يەنى خىتاي ۋىرۇسى يۇقۇمى پارتلاش سەۋەبىدىن ئېلان قىلىنغان دۆلەت دەرىجىلىك جىددىي ھالەتنىڭ دەرھال ئاخىرلىشىشىنى تەشەببۇس قىلىدىغان يۇقۇم ئاخىرلاشتى ناملىق قانۇن لايىھىسى ماقۇللاندى.